ءِ سروکی ءَ گل ءِ راہشونانی دیوان۔ دیوان ءَ بنجاہی وزیر ءُ پارٹی سینئر راہشون ہوار۔ دیوان ءَ اتحادی گلانی دلرنجیاں دور کنگ ءِ بابت ءَ شور ءُ سلاہ کنگ بوتگ۔ گچین کاریاں اصلاحات ءُ اے دگہ بلانی منظوری ءِ بابت ءَ حکمت عملی جوڑ کنگ بوتگ۔ گلگت بلتستان سپریم کورٹ ءِ پیسریگیں چیف جسٹس رانا شمیم ءَ گوشتگ، پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءِ گورا قانون ءِ ردا من ءَ ایکسٹینشن دئیگ ءِ واک ءُ اختیار نیست۔ آ کئے انت کہ من ءَ ایکسٹینشن داں؟ وتی گوشتگیں ہمک گپ ءِ سرا اوشتاتگاں۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ، نواز شریف ءُ مریم نواز ءِ بے گناہی پدر انت۔ گچین بوتگیں مزن وزیر ءِ ہلاف ءَ پندل ءُ ایشی ءِ کرداراں یک یک اللہ پاک دیما بے نقاب کنگ ءَ انت۔ پندل سازی بے نقاب کنگ، کٹہرے ءَ آرگ ءُ سزا دئیگ بہ باں۔ مسلم لیگ کاف ءِ راہشون چوہدری پرویز الہی ءِ سروکی ءَ گل پارلیمانی پارٹی دیوان۔ دیوان ءَ ہواریں باسکانی گیشتریں بہر ءَ سرکار ءِ ہمراہداری برجاہ دارگ ءِ پلہ مرزی، اپوزیشن ءَ گوں رابطہ، گچین کاری عمل ءُ دگہ قانونی بلانی منظوری ءِ بابت ءَ سیاسی جاورحالانی سرا چار ءُ ٹپاس۔ ٹی20 ورلڈ کپ ءَ پد آئی سی سی ءِ ٹیم آف the tournament ءِ جار، بابر اعظم کپتان نام گپت، 12 باسکی ٹیم ءَ ہندوستانی لیبی ہوار نہ انت۔ ٹیم ءَ سے آسٹریلیا، دو انگلینڈ، دو پاکستانی، دو سری لنکن، دو زرباری افریقہ ءُ نیوزی لینڈ ءِ یک لیبی ہوار۔ انگلینڈ ءِ شہر لیورپول ءَ اسپتال ءِ دیم ءَ گاڑی ءِ تراک، یک مردمے بیران، یکے ٹپی۔ تراک ءَ پد سے شکی ئیں مردم دزگیر، ویل ءِ گیشیں پٹ ءُ پول برجاہ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی دو روچی تر ءُ تاب ءَ کوئٹہ ءَ سر، آئی ءِ لوگ بانک ثمینہ عارف علوی ہم آئی ءِ ہمراہ انت۔ گورنر بلوچستان سید ظہور آغا، بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءُ اے دگراں آ وش اتک کتگ۔ صدر مملکت ءَ گورنر ماڑی ءَ گوں بلوچستان ءِ سروزیر ءُ گورنر ءَ گند ءُ نند کتگ ءُ بازیں معاملہانی سرا گپ ءُ تران کتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ملک ءَ بے روزگاری، گران بہائی ءُ لاقانونیت گیش بوتگ۔ بلوچستان نگیگیں جاوراں گوزگ ءَ انت۔ آؤکیں گچین کاریاں ٹپہ جنوکیں کمپنی ءَ پروش دئیں۔ نوں مہلوک رائے ءِ شرپ ءَ کنیں ءُ ہما کس ءَ مہلوک ووٹ داں ہما مہلوک ءِ جہگیر بیت۔ گوادر ءَ مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ پورٹ ءِ سرا ننداک برجاہ۔ ننداک ءِ سبب ءَ گوادر پورٹ ءُ کوہ باتیل ءِ نیمگ ءَ رؤکیں ٹریفک مہتل۔ مولانا ہدایت الرحمان ءِ گوشگ انت کہ درقانونی ٹرالر بند کنگ ءُ اے دگہ لوٹ منگ نہ باں، ننداک برجاہ بیت۔ مسلم لیگ نون ءِ سروک ءُ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ مریم نواز ءُ نواز شریف ءِ نشانگ جوڑ کنوکیں پندل ساز آشکار بوتگ انت۔ اے حق ءُ راستی ءِ سوبمندی یے۔ مہلوک ءِ آمید گس ءَ دوئینانی بے گناہی مزنیں ثبوتے۔ سپریم کورٹ ءِ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءَ گوشتگ، منی بابت ءَ شنگ بوھوکیں ہال دروگے۔ رانا شمیم ءَ چہ من گلگت بلتستان ءِ چیف جسٹس ءِ بستار ءَ ایکسٹینشن لوٹتگ، ما منظور نہ کتگ، پمیشکا آ منی ہلاف ءَ پروپیگنڈا کنگ ءَ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ لہتیں مردم نواز شریف ءَ بے گناہ ثابت کنگ ءِ مہم چلائینگ ءَ انت۔ نواز شریف ایون فیلڈ اپارٹمنٹس ءِ بابت ءَ پسہ بہ داں۔ مریم نواز ءِ ملکیت ءَ داتگیں اپارٹمنٹس زر کجا چہ اتکگ ءُ ارباں کلدار ءِ جائیدادانی پسہ دئیگ بہ بیت۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ گیس ءُ شکر ءِ بحران ءَ پد مہلوک نوں آرت ءِ بحران ءِ واستہ تیار بہ بیت۔ زمستان ءَ نوں مہلوک ءِ گورا نہ ورگ گرادگ ءِ واستہ گیس بیت ءُ نہ کہ ورگ ءِ واستہ آرت۔ سرکار ءِ نااہلی ءِ سزا مہلوک ءَ رسگ ءَ انت۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ یوسف رضا گیلانی ءِ کیس ملتوی۔ الیکشن کمیشن ءِ باسک نثار درانی ءَ گوشتگ کہ مروچی درخواست گزار ءُ جواب دہندہ دوئیں موجود نیاں۔ بلوچستان ءِ باسک ءَ گوشتگ کہ اے اگاں دیم ءِ گوشدارگ ءِ پسہ نیاتک گڑا کیس ءِ فیصلہ ءَ کنیں۔ کرونا وائرس ءِ سبب ءَ شش مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ تیوگیں ملک ءَ بیران بوتگیں مردمانی کچ 28612 سر۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 12,79,876 مردم اثرمند۔ ٹی20 ورلڈ کپ ءِ فائنل ءَ آسٹریلیا ءَ نیوزی لینڈ 8 وکٹ ءَ پروش داتگ ءُ ورلڈ چیمپئن جوڑ بوتگ۔ آسٹریلیا ءَ فائنل گوازی ءَ ٹاس کٹتگ ءُ پیسرا فیلڈنگ ءِ فیصلہ کتگ۔ نیوزی لینڈ ءَ آسٹریلیا 173 رن ءِ ٹارگٹ داتگ۔ نیوزی لینڈ ءَ 2 وکٹ ءِ تاوان ءَ ٹارگٹ سرجم کتگ۔